السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم على محمد. وبسم الله نبدأ بشرح الفقرة التاسعة الوحدة الثالثة Writing الكتابة. Exercise A. Read the information. نقرأ المعلومات in the writing corner. ركن الكتابة. يقصدون هذا. نقرأه أول. With your teacher. Then ثم write the correct passive form. يبغون مبني للمجهول. Passive يعني مبني للمجهول. ما مبني للمجهول زي احنا بالعربي نقول مثلا الشجرة كسرت. ما ذكرنا من اللي كسرها أو كيف انكسرت أو ليش انكسرت، فهي بس كذا معلومة جايتنا مبنية للمجهول، يعني ما نعرف مين الفاعل. present or past يقولك present يعني بشكل مضارع أو past بالماضي. of the verbs بالفعل. in parenthesis يعني بين اللي بين الأقواس هنا. to complete the text ثم نكمل هذا المقطع. نقرأ writing corner ركن الكتابة نشوف إيش المعلومة اللي فيها. يقول use the passive تستعمل المبني للمجهول to emphasize the action يعني نركز على الفعل. and not who or what does it ومغير مهم مين اللي سواه، ما نعرف مين اللي سواه أو كيف سواه. النقطة الأولى to make a passive عشان تسوي مبني للمجهول use the verb be. وش verb be؟ اللي هو is و are و am، اللي هو is و are و am. and the past participle. past participle هو التصريف الثالث للفعل، تلقونه بصفحة 83. هذا هو past participle، هذا يسمونه التصريف الثالث للفعل. زي عندي مثلا كلمة eat ate تصير eaten. simple present. هما الحين قالوا للباسف له شكلين simple present ولا simple past. عندنا أول مثال على simple present مبني للمجهول. diamonds الألماس are made in entirely of carbon يعني هو مصنوع من الكربون. ليه قالوا present اللي هو هذا هو are. طيب مبني للمجهول كيف؟ لأنهم استعملوا التصريف الثالث اللي هو made من كلمة make، تصريف الثالث لها made. simple past The Cullinan Diamond يعني ألماسة الكولينن، هذا اسم ألماسة. was found in Africa وجدت بإفريقيا، يعني ما ذكرونا من اللي وجدها. simple past. past عشان كلمة was. شلون passive مبني للمجهول؟ عطونا التصريف الثالث من كلمة found يعني find تصير found. نقطة ثانية use by، نستعمل by معناها بواسطة. to show the agent the person، شمعت agent يعني اسم الفاعل، the person يعني الشخص or thing that does the action أو الشيء اللي قام بالفعل. diamonds are pushed to the surface by volcanic activity إن الألماس تم دفعها للسطح الأرض عن طريق بركان نشط. يعني صار عندنا الفاعل اللي هو هنا، هذا هو الفاعل by يعني بواسطة البركان. The pencil يعني قلم الرصاص was invited يعني تم اختراعه by an Italian couple named Bernacotti. يعني مين اكتشف القلم الرصاص؟ Italian couple يعني زوج الإيطالي. هنا قلت the pencil was invited يعني تم اختراع القلم الرصاص، بس أنا ما قلت مين الاختراع. لما يقول by أنا علمت مين الفاعل، هنا by علمت الفاعل، سواء طبعا هو شخص أو إنه يكون شيء. see page 83 يقول شوف صفحة 83 for a list of irregular verbs and past participle عشان تشوفون التصريف الثالث للفعل. طيب نرجع للتكست، هذا طبعا كلها معلومات علمية فبنحل كذا مع بعض على طول. diamonds are the hardest natural substance on earth. They are made entirely of carbon. Graphite, which is used to make pencils, is another material that is made entirely of carbon, but it is one of the softest substances. The difference is the molecular structure that is formed by the bonds between the carbon atoms. Diamonds are formed under high temperature and pressure deep within Earth's crust. The process can take from 1 to 3 billion years. Then the diamonds are pushed gradually to the surface by volcanic activity.
The Cullinan is the world's largest diamond. It was found in South Africa in 1905. It weighed 3,106.75 carats, 621.35 grams. It was cut into 9 large gemstones. The largest of the cut diamonds is called the Great Star of Africa and weighs 530.2 carats. The Lesser Star of Africa is 317.4 carats. These diamonds belong to the British Crown, and they are part of one of the world's biggest collections of jewels. Today, there is a man-made substance that is even harder than diamonds, the nanodiamond or diamond nanorod. Nanodiamond is produced by the compressions of graphite. It is the hardest substance known to man. مثلا هنا زي هنا عندنا they وmake، قال لما نحولها إلى passive مجهول نضع أول شيء الverb يا are يا is على حسب الضمير، وبعدين الفعل اللي بين القوسين نحوله للتصريف الثالث they are. طبعا ليش are؟ عشان they. They are make تتحول تصير made. They are made. هنا which is used. فت واحد مش جمع فيقول is used. هنا the material that is made is لأنه singular واحد فنقول is made. make تتحول تصير made. هنا is formed is لأنه شيء واحد مفرد، وبعدين formed form تصير formed. هنا are formed، ليش are؟ لأنه diamonds عندنا هنا is الجمع. نفس الشيء هنا عندنا diamonds plural جمع فنقول are pushed. الفعل push يصير pushed. بعض الأفعال بس نضيف لها إيدي خلاص تتحول إلى التصريف الثاني أو التصريف الثالث. هنا it was found. طيب ليش هنا ما كتبنا is؟ لأن هنا صيغة الجملة ماضي. لو نكملها in South Africa in 1905، هنا يتكلم عن زمن ماضي، فعشان كذا كتبنا was بدال is. ما نقول it is، لا نقول it was، لأن زمن الجملة بالماضي. هنا حددوا لنا ماضي، نفسها زمن الجملة مستمر. هنا it was cut، هذه في بعض الأفعال ما تتغير زي cut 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 في كل الأزمنة. هنا عندنا the largest of the cut diamonds is called is. هنا ليه بتقولون is مع هنا diamonds؟ لا يقصدون فيها القطعة. the largest يعني أكبر قطعة من الألماس. is called يعني تدعى هذه the great star يعني النجمة العظيمة. nano diamonds is produced by the compression يعني بواسطة الضغط. exercise B write about a place. اكتب عن مكان. a person. a person شخص. a thing يعني شيء. or an animal حيوان. from a book of records يعني كتاب الأرقام القياسية. say قول لنا why it is the biggest، قول لنا لماذا هو أكبر، أو the best إنه أفضل، the most wonderful الwonderful يعني الأروع إلى آخره. use the passive where possible، إذا قدرنا نستعمل قاعدة الباسيف المذكورة هنا عندنا. هنا كتبت لكم أربع معلومات اختاروا منها واحدة بس. عندنا أول معلومة the Pacific Ocean يعني المحيط الهادي. it was written إنها كتب عنه that is it the largest ocean هو أكبر محيط on the earth على الكرة الأرضية. it covers 30% of the earth يغطي تقريبا 30% من الكرة الأرضية. المعلومة الثانية the bowhead whale يعني الحوت محدب الرأس is the longest living and maybe more than 200 years old إنه يعيش أكثر من 200 سنة. they are found in many oceans وممكن إيجاده في كذا محيط يعني إنه يعيش في كذا محيط. المعلومة الثالثة the tallest man أطول رجل is سلطان كوسن. he is
251 سنتيمترز، طوله 251 سنتي. He from Turkey، هو من تركيا. المعلومة الرابعة، the tallest clock tower in the world، يعني أطول برج ساعة في العالم. In only 4 years، في 4 سنوات. Known as a clock tower or Mecca clock tower، المعروف ببرج الساعة. وصلنا الفقرة العاشرة لهذه الوحدة، بروجكت المشروع، do research، نسوي بحث. On an ancient monument، monument نصب أو تمثال قديم. In your country، في بلدك. Present your research، وقدم هذا البحث to your class، لصفك. يعني المطلوب ancient monument، يعني أثر أو نصب أو شيء تذكار أو شيء قديم في البلد. هو مطلوب موضوع واحد، أنا كتبت لكم 3 مواضيع، اختار واحد منها بس. أبراج البيت or what is known as the clock tower، يقول أبراج البيت أو المعروف بأبراج الساعة في مكة. The tallest clock tower، هي أطول برج ساعة in the world، في العالم. Which was built in only 4 years، بنيت مدة 4 سنوات. The clock tower in مكة، برج الساعة في مكة، is one of the most important culture landmarks، يعتبر أنه علامة أو ثقافة في المنطقة. That decorate مكة، المشرفة. Decorate يعني يزين مكة. It is located next to the great mosque، موقع مقابل أعظم مسجد في مكة. مكة clock tower is 35 times larger than Big Ben in London، يعتبر أنه أكبر 35 مرة من برج لندن. The timing can be seen 70 كيلومتر from this tower، ممكن انك تشوف الوقت من بعد 17 كيلومتر. هذا النقط السوداء دي ما عليكم منها. موضوع الثاني، ان جدة، في جدة. Is the beautiful fountain، يعني النافورة جميلة. The unique fountain، هذه النافورة الفريدة من نوعها. It's high of 120 meters، ارتفاعها 120 متر. And was recognized as the highest fountain in the world، تعتبر هي أطول نافورة في العالم. In 1983، في عام 1993، in Guinness World Record، في أرقام قياسية لجينيس. ثالث موضوع، عن مكة. مكة one of the most important holy city for Muslims، مكة تعتبر أهم مدينة مقدسة للمسلمين. This city is located in the Kingdom of Saudi Arabia، موقع هذه المدينة في المملكة العربية السعودية. And people come to it every year to حج and عمرة، والناس سنويا يأتونه للحج أو العمرة. We can say that Mecca is the holiest land، وممكن القول هي من أقدس الأماكن.